ما تهبلوش ماماكم وباباكم في رمضان. شكون حاب يبدا يعرف لنا روحو؟ السلام عليكم، أنا اسمي محمد، عمري 5. السلام عليكم، اسمي ختام، عمري 7 سنين. السلام عليكم، أنا هاني وفي عمري 9 سنين. وأنا يوسف وفي عمري 14 سنة. جينا نشاركوا في ال quiz تاع رمضان. تحبوا تصوموا؟ إيه نحب نصوم. إيه ندي الأجر، ندي الحسنات ونشيان. مشي واش تزيد شي انت؟ وعلاش؟ هكذاك خشب بيعطينا الحسنات. انا لحقت l'âge اللي لازم نصوم فيه. عندكم شوية معلومات على رمضان؟ عندنا. هيا نبداو le quiz. رايحة نمد لكم شوية اسئلة، اللي جاوب بسرعة وصحيح عنده cadeau من يومية رمضان. راكم واجدين؟ أنا واجدين. كيفاش نعرفوا باللي جا رمضان؟ كي نشوفوا غيوم رمضان، كي نشوفوا نجمه رمضان، كي نشوفوا هلال رمضان. هلال تاع رمضان. برافو عليك ختام. هيا خيري الهدية ديالك. وشنو هو ترتيب شهر رمضان في الاشهر الهجرية؟ قطع شيكولا. وشنو هو ترتيب شهر رمضان في الاشهر الهجرية؟ استنى يا يوسف نعطيك الاختيارات. انا عارفه. الشهر السابع، الشهر الثامن، الشهر التاسع. 9. احسنت يا هاني. افتح. وش طاح لك؟ دعاء الشروع في الامتحان. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إن شئت سهلا. هذا نديه معايا سمعنا تاع اختبارات. هذا الدرس تقول هنا الأستاذة في الاختبار. ختام، محمد، وقتاش لازم الصائم يحبس الأكل؟ مع الظهر؟ مع العصر؟ ولا مع الفجر؟ مع الفجر. مع الفجر. سبقاتك يا محمد، برافو ختام. كنت أنا بزها فمستا. دوك مازال كاين بزاف أسئلة. دعاء ندعيه. عيد مبارك للجميع إن شاء الله. وشنو هو الشهر اللي يجي قبل رمضان؟ رجب، شوال، شعبان. شعبان. يوسف ما خليتليش الوقت حتى باش نعطيكم الاختيارات. يسهل. خلاص. ما اسم العيد اللي يجي بعد رمضان؟ عيد الأضحى، عيد الهجرة، عيد الفطر. الهجرة. خطأ يا ختام للأسف. فطر. الفطر يا محمد. ثاني دعاء. اللهم لك صمت وعلى رزقك أفطر، ذهب الظمأ وأبتلت العروق وثبت الأجر إن شاء الله. وشنو هو الطعام اللي كان يفطر عليه الرسول صلى الله عليه وسلم؟ قلت لك ليش ما تفهمش. البيض، الحليب، التمر. تمر والحليب. خير جواب واحد فقط. تمر. أحسنت. ما شاء الله. دعاء إذا أتاك ما يحزنك، الحمد لله على كل حال. وشنو هي الصلاة اللي يصليها المسلمين جماعة في ليالي رمضان؟ صلاة الضحى، صلاة التراويح، صلاة العيد. تراويح. مثقف أنت يا محمد، برافو. دعاء. أعطيني نقرأ. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. وشنو هو الشهر اللي يجيب بعد رمضان؟ محرم، شوال، رجب. شوال. حلقومة. تحبها؟ نحبهاش. راكم كامل رابحين بالمعلومات اللي تعرفوهم واللي تعلمتوهم اليوم، يعطيكم الصحة. عندكم كلمة تقولوها للأطفال؟ نقول les enfants كي يبداو يكبروا شوية يصوموا باش يدوا الأجر والمغفرة ونيل المحبة ما عند ربي. يا خو اللعبة عجبتني، لازم نلعبوها. مش واحدة في رمضان. إن شاء الله. يا أطفال صحة رمضانكم. على كبر رجله. ما تهبلوش ماماكم وباباكم في رمضان. ما تصوموش، مازالكم صغار. طبعا على خير. صحة رمضانكم.